ہاں جی بالکل، جیسے ہی اساں انٹری ماری ہے میرپور شہر نے اندر تے ماشاءاللہ موسم جیہڑا نی بڑا خوشگوار ہوئی گیا، جھڑ شڑ پئی رہے۔ موسم نی مناسبت نال اساں سوچیا کہ جیہڑا نی اگے چلنے آں، کوئی چاہ شاہ جیہڑی نی ہے تکنے آں، دیسی جا ڈھابا لونے آں، کوئی مونگ پھلی لونے آں، کوئی خشک میوہ جات لونے آں۔ کیوں منصور صاحب؟ اے نہیں پتا جے بارش آئی گئی تاں فیر تاں کم ملو خراب ہوئی جاسی۔ منصور، ویڈیو بنانے ہو، چک نا صحیح کری ویڈیو بنا۔ اج اس کی میں دسنا پیا شہر نے اندر ویڈیو کس طرح بنائی نی۔ سردی ہے۔ موبائل اپر کرو منصور صاحب۔ آئیاں، شابا، ہن شروع ہوئی جاؤ۔ ادھر بولو۔ گڈ ہوئی گیا جی۔ چوک نے اندر بھی کافی چینجنگ آئی گئی، پھل بوٹے لگی گئے۔ کیوں جی منصور؟ پچھلی واری اساں آئے سے نا تے ڈڈیال سو اساں فیر جیہڑا نی ہے مین جیہڑا چوک شہیداں سو کنی نا تے جیہڑا ساڑا چوک ہے نا ڈڈیال روڈ جتھوں کرنی، او تساں کی ایریا دسیا سا۔ لیکن اج چل کرنے واسطے آئے آں، موسم بھی بڑا خوشگوار ہے تے تساں کی اج جولنے آں جناب مسٹ یونیورسٹی دی روڈ نی، ادھر جولنے آں، اس سائیڈ نی سیر کرانے آں۔ منصور، کوئی چوکیداری نی نوکری تے نہیں لبھی گئی تکی؟ میرپور ہی نوکری لبھی گئی جناب، کیا کرنے ہو؟ اے رنگ جیہڑا نہیں ہونا چوکیداراں لانا، اکثر انہاں لایا ہونا کوئی ہور تک۔ رنگ تکی، رنگ کیہڑا آ؟ ہور کوئی کلر تک، ہور کوئی کلر تک۔ اے کالا ٹرائی کر۔ کالا نہیں، آئے ٹرائی کر، آئے ٹرائی کر۔ ٹرائی کر۔ اے ٹھیک ہے۔ کیہڑا کلر تساں نا پسندیدہ کلر ہے؟ بلیک ہے۔ بلیک ہے، کڈو بلیک منصور صاحب، فیر بلیک ہی لاں میں۔ بلیک ہی لگی ہوئی نا۔ اے بلیک ہے نا۔ استاد ہوراں نی فرمائش ہے، پر استاد ہوراں نے سٹالا پر جناب بلیک کلر نہیں لائی ہے، کیونکہ موسم تساں چیک کری سکنے ہو، پچھے بڑا خراب ہوئی رہیا۔ دسمبر نی پہلی بارش ہے، تے اساں سوچیا کہ جناب نال شاپنگ ووپنگ کری کنا۔ استاد جی، کیا پرائس ہے اس نی؟ 300 روپے نی، 280 روپے لائی نا۔ ویسے 300 روپے نی ہے استاد، استاد ہور ساڑے مارے کتنے لاسن؟ پورے 20 روپیے کٹائے تساں۔ جلے آں ATM وچوں کڈھائی نا، کتنے؟ کتنے؟ 280 روپیہ۔ 280 نہیں نکلنے۔ 280 روپیے جلے ATM وچوں کڈھاں تاں فیر جناب سے چاہیے سن، ٹھیک ہے؟ اے جناب گورنمنٹ ڈگری کالج میرپور، او مسٹ نہیں جائی نہیں نے منصور صاحب بس۔ ہاں جی منصور صاحب، تکیا اے کوئی بس اتھا تے وی نہیں کوئی کڑیاں ڈرائیو کری رہیاں؟ نہیں، نہیں، اتھا ڈرائیور رکھیا نے، بڑا اچھا ڈرائیور ہے۔ ایہہ گل ہے۔ میں اے نہ ہوئے کہ صاحب ہوئے وے جناب کوٹلی یونیورسٹی لاؤ تو کوئی ہور وی جائی رہی بس۔ اصل گل اتھے تنخواہ گھٹ سی نا، اتھا ٹھیک ہے۔ السلام علیکم۔ واہ جی واہ، استاد جی، اے ٹرنا پھرنا کاروبار ہے تساں نا؟ جی ہاں، برولی نا کم ہے۔ جی؟ جی ہاں، ٹرنا پھرنا۔ ٹرنا پھرنا کم ہے۔ کیا رکھیا نے، چاہ ہی ہے یا؟ یہ چاہ نے برتن۔ شاباش، انہاں برتن چاہ نہیں ہے نا استاد جی؟ جی ہاں، جی ہاں۔ ٹھیک، ٹھیک۔ کری سکنے ہو جی، یہ سارا سسٹم جناب، اس ٹائم مال چلی رہیا سردیاں نا۔ کیوں جی ماڑا بھرا؟ یہ گل ہے استاد رہنے جی، اے وی چکی کنو ایک انسٹال۔ یہ پورا جناب عالی روڈ جڑی نی اس ٹائم سردیاں نی نسبت۔ یہ منصور صاحب، یہ گڈی جڑی ہے، ہاں جی۔ یہ ککڑاں والے بندے نی نے کسے نی۔ بالکل، ککڑاں والے بندے نی گڈی ہے۔ بیٹھا ہی بیٹھا پر نمبر نہ دسنا۔ نمانی، آہا ہا، نکیاں بچیاں نے وی یہ جناب کپڑے اتھے۔ السلام علیکم چاچا۔ اور سناؤ، صحت ٹھیک ہے؟ ٹھیک ٹھاک، دعا کرو۔ کیسا جائی رہا کاروبار؟ اللہ نا کرم۔ کتنے بجے جیاں کھولی رکھنے ہو سسٹم؟ یہ 7، 8 بجے۔ 7، 8 بجے تک۔ ہاں جی۔ السلام علیکم چاچا۔ اور سناؤ، ٹھیک ہو؟ اتھا نہیں ہو، میرپور نہیں ہو؟ بڑی گل ہے، موسم اج بڑا چنگا آیا۔ پیدا ہی اتھا ہوئے ہو، جمن اتھا ہوئے ہو یا؟ جمن تے پنجاب وچ ہوئے ہاں۔ اچھا، جمن پنجاب وچ ہوئے۔ اسی ادھر دے ہی ہاں۔ اچھا، اچھا۔ رجوری دے۔ اچھا، رجوری کشمیر دے سائیڈ۔ رجوری، رجوری۔ رجوری۔ اتھے کتنا عرصہ ہو گیا آئے ہو تسی؟ اتھے کتنا عرصہ ہو گیا آئے ہو؟ 10 سال۔ 10 سال ہو گئے۔ ٹھیک ہے۔ میرپور چنگا ہے یا پنجاب چنگا ہے؟ میرپور چنگا۔ ماحول اتھے چنگا ہے۔ ماحول اتھے چنگا ہے۔ یہ گل ہے۔ کاروبار اتھے وے، اتھے کاروبار گھٹ ہے۔ اتھے کاروبار چنگا نے، پونڈ چلنے چاچا، اتھے جوڑو جی، مہنگائی۔ اتھے جوڑو پھر۔ جتھے رزق ہوئے، اتھے سکون تے ہے نا۔ اچھا۔ اتھے سکون ہے۔ ہاں، یہ گل ہے۔ وعلیکم السلام۔ اور جی ماڑا بھرا ٹھیک ہو، خیریت ہے؟ زبردست، بالکل۔ یوٹیوبر ہو نا سر؟ جی، جی۔ بانے ہی ایسے خبراں وچ۔ بڑی مہربانی ماڑا بھرا، چیک کریا کرو، سبسکرائب بھی کریا کرو، لائک بھی کریا کرو تے شیئر بھی کریا کرو۔ کیوں منصور صاحب؟ SSP آفس میرپور۔ اب جا رہی نے بس ڈگری کالج، سعادت کالونی، پولیس لائن، پرانیاں ہٹیاں تے ضلع کچہری دا سسٹم ہے، سچویشن ہے اتھے۔ اچھا، ماسٹر اے جی، پار بازار ہے منصور صاحب۔ یہ کیڑا بازار؟ پیر شاہ غازی مارکیٹ ہے، میرپور نے اندر ہی موجود ہیں۔ اس ٹائم تساں کی چیک کرائی رہے ہیں۔ ادھر اچھو تساں کی ایک چیز دساں، ادھر تکو نوٹ پے ہوئے 5000 تے 1000۔ یہ بقول چاچے ہوراں نے انہاں کی لگایا چونا، یہ اگر چونا ہی آخی سکنے۔ بانڈاں نا بھی، بانڈاں نا بھی۔ بانڈاں نا بھی لگا۔ لیکن پہلے انہاں نے بارے بہو، یہ کون کری گیا، کس طرح پتہ لگا؟ زوریں بول۔ یہ بس اس طرح رتیاں جلے اساں کڈنے آں تے رتیاں جانے آں، سودا لین واپس کرنے آنے دیو۔ ٹھیک ہے۔ جی۔ مطلب یہ پہلے سے نہیں سمجھ لگنی جتھے جانے ہو منڈی نہیں وچ۔ سمجھ لگنی بالکل۔ اے جس طرح جانے آں منڈی، ہن تاں سمجھ لگی گئی ہے نا۔ صحیح ہے، خوب بہو ہے نا جی، کوئی پتہ نہیں چلنا وا۔ جی۔ ہن آخنے کوئی نوٹ چون چینج کری، پلاسٹک نی کرنسی آئی نی۔ پلاسٹک نی کرنسی، جس طرح ایمان نہ چینج ہون تے جس طرح نہیں ہونا۔ ہن اے دوربین رکھی ہوئی نے چیک کرنے واسطے؟ جی، دوربین۔ اے شکار شکار کری نہ جائے۔ اچھا، میں سوچیا کوئی سپیشل رکھی نے چیک۔ ڈیم والے پاسے رہنے، شکار کرنے جاؤ۔ ہاں جی، بالکل، میرپور نے اندر ہی موجود ہاں، تے شام نا ٹائم وی ہوئی رہیا، تے سردی وی شدت جیڑی نی اس وچ اضافہ ہوئی رہیا، موسم وی پتہ نہیں ساڑے نال ہی کھیلنا پیا، گھڑی بارش ہونی ہے تے گھڑی کھلنی ہے، کیوں ماڑا بھرا؟ تے اے بھائی ہوراں نی مہربانی ہے، انہاں آخیا اچھو استاد جی 2 منٹ اگ شگ بالی ہے تے اتھے تساں سیکی جاؤ۔ اج بہی جاؤ، میں تاں آنا ہے، ہن تساں اگ لائی جائی اوڑی تھوڑی۔ استاد جی، اے اگ لانے دا کم کتنا ٹائم ہو گیا تساں شروع کیتا؟ کتنا؟ منصور، تہاڑے نکے ہوسن نا تاں اے کھڑساں، نکی ہوسی تے سوہنے سوہنے ہیں۔ نہیں، نکیاں نکیاں نہیں ہے نا، تے باقی اے سوہنی ہے۔ اور جی ماڑا بھرا، اے کیا کوئی قیمت ہے اس نی؟ اے اصل آئی ہے؟ اصل چیز ہونی کیڑی ہے؟ اصل چیز ہے۔ ہالا چل پھر جلاں۔ چار تو کچھ جناب سموسے رکھے پیٹی پر تے بیچنے پے۔ واہ جی واہ۔ اے پار سامنے ہے جی مسٹ۔ ہاں جی ماسٹر صاحب، کیا کری رہے ہو؟ چادر ہے تے میں آخیا لگی وی سیل۔ کپڑا ٹھیک ہی لگنا ہے۔ اے پتلی نے جی۔ ہائے ہائے ہائے۔ اے جناب خالہ ماسیاں نی چادر کرنے لگے ہو؟ نہیں، میں استاد نال پوچھیا، انہاں نے جنیاں نی چادر ہے۔ او نہ جی، انہاں کو بیچنی نہیں نے خالی۔ ایک دم ایک چادر کرنے کا طریقہ کرنا پڑنا۔ ٹھیک ہے۔ اے لڑی سوہنی ہے، پیسے سوہنے ہوسن نا۔ استاد جی، کنے دی ہے؟ 100 روپے۔ ہاں؟ 1600 آخیا نا میں، 100 ہے۔ 1600۔ چلو بند کرو۔ اذان ہونی بھی منصور صاحب، تو بند کرو۔ ہاں منصور، پنڈی نی روڈ تے نہیں پار ہوئی سی، میرپور نی تکو کس طرح پار کیتی۔ سا اے جنے نے آ بچیا۔ میں کی بھی نمبر کی نہیں گیا ماڑے کول ہن۔ یا اللہ خیر۔ ایاں نکلی نا، ایاں، ایاں اچھی نا۔ ہاں جی بالکل ماڑیو بھینو تے ماڑے بھراؤ، اس ٹائم موجود ہاں جی اساں مسٹ یونیورسٹی چ۔ ماشاءاللہ زبردست ماحول ہے، پہلی مرتبہ آئے ہیں، فرسٹ ویو ہی ہے ماڑا، کیونکہ ایسا گزری جائی نا، اتفاق نہیں ہویا کدے یونیورسٹی چ اچھنے نا، مسٹ چ سارا کچھ پرائیویٹ ہی کیتا۔ منصور صاحب اور ڈری رہے سے، میں ڈرنا نہیں تھا، کچھ نہیں آخنا تساں کی۔ تے اس ٹائم شام نا ٹائم ہے، اپروں بارش بھی اچھنے آلی ہے، تے ادھر جناب فٹ بال میچ ہے، گراؤنڈ بڑا زبردست۔ میں تو تکی تے حیران ہوئی گیا، اتنی بڑی بلڈنگ، مسٹ نی۔ منصور صاحب، تہاڈا ایکسپیرینس؟ ہاں منصور، ڈرنا کی اساں یرا، مسٹ یونیورسٹی چ۔ می پتہ تو آخیا اندر بڑن دیسن مکی۔ سبق یرا اتھا نہیں تو کی آخنے کوئی سبق شبق سننا ہے تہاڈے کولوں۔ منصور آنا سبق نہ سنے کہ نہ، اس وجہ سے جڑا نہیں ہے میں نہیں آیا۔ اتھا وہ ماسٹر نہیں ہے جڑے سوٹیاں شوٹیاں رکھسن تے تکی مارسن۔ جٹ صاحب، مسٹ چوں پھیری آندا تے ہن آئی گیا نے ڈگری کالج۔ ادھروں بھی اندروں پھیری شاں، ادھر تے دروازہ ہی کھلا ہوا۔ ہیں؟ اتھا کون ہی ہے؟ کیا کچھ کونی؟ مطلب بند، لوگ کار سارے گیٹ۔ اچھا، بند ہوئی گیا۔ ماشاءاللہ جی، یہ دیوار ہے جی، انہاں زبردست قسم نی پینٹ کیتی ہوئی۔ گڈ ہوئی گیا، مطلب گند شند کونی آئی تھا۔ رات نا ٹائم ہے تے موسم اجے بھی سٹل اسے طریقے نال ہے۔ اساں کی بس ڈرانا سا اس بارش ہے، جلدی جلدی کم سٹارٹ کرایا۔ کھانے نا کیا سین ہے؟ میرے کو لوڑو لنگر کترے لگے آ، لے چلو لنگر ہے بری۔ لنگر تے نہیں، نفیس کھائی کھائی تھکے ہوئے ہیں، ہماری مرضی ہے کہ جلنے اتھے، جڑی کس۔ جڑی کس ہوٹل جایا، بڑا زبردست قسم نا ہوٹل ہے۔ ٹھیک ہے جناب۔ جتھا آخنے نا ٹرکاں نا کھانا ہوئے نا، اتھا بڑا زبردست کھانا ہونا، تے لہذا اتھا بالکل۔ اتھا کچھ نہ کھانے اساں۔ آ جاؤ۔ اتھوں پار نہ آخے گل ہے۔ ایک ہے جی استاد جی۔ جی؟ پشاوری گڑ۔ واہ جی واہ، ٹیسٹ کراؤ نا تھوڑا جا، چیک کرو۔ بالکل میرپور چوکے نے سامنے۔ کیا یار؟ پھنسی گیا استاد جی۔ ٹیسٹ اچھا ہے ماشاءاللہ۔ اگلی باری آئے نا کس طرح۔ ریاض ادھر آئی گیا چاچا، لاؤ ہی رہندے۔ کس طرح پچھانے نے چاچا تساں؟ رات نا ٹائم اساں دسنا ہی کونی ہے۔ اچھا، اچھا، جزاک اللہ۔ اور سناؤ، کیسا کاروبار چاہیے؟ بڑی مہربانی، جاساں ہن نیرا پینا پیا۔ اے جناب، ماسٹر نے فین فالو سن۔ میں تو بڑی گل ہے۔ کتنا جڑا کنے ہو، اس طرح کنے ہیں، سارے چسکے نہیں لانے۔ نہیں پایا نا؟ کی ہے پایا تاں؟ السلام علیکم چا، بابا جی۔ ٹھیک ہو بابا؟ ہاں، ہاں، ٹھیک ہے، ٹھیک ہے۔ بابا، کی بیچی رہے ہو باریاں؟ جی ہاں۔ ٹھیک۔ ملا دی لئی ہوں۔ جی، ملے لئیاں؟ ہاں، 3 درجن ملا دی لے کے لگا۔ اے باری اچھی ہے نا۔ اے رتا شروع تے اے بوٹے لے کے پاندا تھا۔ ایک باری کسے آ؟ او ہو، نہیں سمجھ آئی۔ مکھا، اے رتا شروع تے مڈے لے پاندا تھا۔ بالکل یار شروع پکا۔ پکا؟ ہاں جی۔ آہا ہا، دسدا پیا پیور۔ چنگا سوٹ ہے، ایک نمبر۔ ہاں جی۔ ملائی۔ پارو، پارو منصور، ہن پارو۔ تکی دے، انہاں کو چٹی مارا ہی ہے۔ واہ جی واہ، زبردست۔ ادھر احتجاج بھی ہوئی رہیا، پتہ نہیں کس چیزا نا ہوئی رہیا۔ ادھی راتی احتجاج یاد اچھنا لوکاں کی۔ 16 دسمبر ہے اج۔ اللہ، 16 دسمبر۔ بچیاں نا نہیں، سیاہ دن۔ اچھا، اچھا، اچھا۔ ٹھیک، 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 ٹھیک۔ جانے اساں پارلے رستے آئے سے ہاں۔ اچھنے ہن اساں ادھروں جاساں منصور صاحب۔ بالکل جی۔ رستہ اساں بدلا نا، پہلے اس سائیڈ نیاں چیزاں دسیاں سی، ہن تساں کی اس سائیڈ نیاں دساں۔ بھائی، کیا حال ہے؟ بسم اللہ کراں ماڑا بھرا، اور سناؤ، خیریت ہے؟ الحمدللہ۔ اور؟ شکر اللہ نا۔ ہاں جی ماسٹر جی۔ جناب، ہن تے اس طرح کیمرہ کی نہیں پیچھے چکنا، کدھر آئی نا عمران خان نے پیچھے۔ منصور صاحب، بڑا زبردست قسم نا ماحول ہے جی۔ اے شام نے ٹائم سے پتہ ہے، میرپور موسم بھی چنگا ہے، تے پھرنے نا اپنا ہی۔ تے علاقے چ پہنچی آئے ہو واپسی؟ واپسی جائی رہے ہیں، تساں پتہ ہے۔ جی، جی۔ تے گڈی اساں اپر کھلائی سی ہے، چوکا کہنا ہے، سٹیڈیم۔ جی، جی۔ یہ اساں او تو کتھے جیاں پیدل ہے، بھیناں بھراواں واسطے۔ محنت کرنی پینی تے ڈالر اچھنے نا۔ بالکل۔ واہ جی واہ۔ گڈی بہت دور کھلائی سی، پر رش پیا اتھے تے۔ اے، منصور صاحب، اتھا مارے میں گڈی نہیں آندی سی۔ تساں پتہ ہے، ڈرائیور میں کچا ہاں، پہلی بار میرے کول گڈی آندی۔ پتہ نہیں کتنا زیادہ رش آ۔ سیانے، سیانے۔ میں بندہ سیانا ہاں۔ سیانے ہو۔ میرپور باڑی ہوندی نا، انٹری کرائی ہوندی، میں منہ دسی اوڑیا نا اس نا۔ اگلی باری جیڑا نہیں، اتھے اگے بھی کہی۔ سیانے ہو نا۔ آہستہ آہستہ ہونا ہونا نا۔ سیانے نے۔ چاچا سیانا ہے نا میں؟ سیانا ہے نا میں؟ کونی، کونی؟ چاچا رانے سیانا ہے۔ اگر سیانے نے۔ اگے کو، اگے کو۔ سیانے کون جناب سنا؟ منصور صاحب نفیس۔ نفیس نہیں، لیکن جانا نہیں ہے۔ جیڑی کس۔ نفیس۔ اتنے مشکل اج نہیں لگے ہو۔ آپ کو اتنا مشکل ہونے ہیں تو گڈیاں سوچو کس طرح کرنا، گڈی کس طرح؟ بالکل۔ یہ کیا کری رہے ہو جناب؟ ہاں جی بالکل، ماشاءاللہ، سردیاں نا موسم، دسمبر نا مہینہ، بارش نا اپر موسم ہے۔ ماشاءاللہ جناب، خشک میوہ جات۔ السلام علیکم خان صاحب، اور سناؤ، صحت ٹھیک ہے؟ کدھر سے یہ لاتا ہے سارا کچھ؟ کوئٹہ سے۔ میرپور والے لوگ پسند کرتا ہے یہ؟ ہاں، بہت پسند۔ ہاں۔ یہ جو ان سی ریڑھی ہے، کتنا ٹائم میں آپ ختم کر دیتا ہے یہ؟ یہ 10۔ او منصور ہے، اگے ادھر جانا، اتھا آواز ہی کونی اچھنی بھی خان صاحب، اور اگے کونی بولنا، انہاں نے کھائے میں۔ خشک میوہ کھائی کھائی انہاں نے اپنا گلا خشک ہویا۔ یہ گل ہے۔ بس ٹھیک ہے، کاروبار چاہیے۔ زبردست ماشاءاللہ، اساں وی گھنا، لیکن اساں فل ہوئے ہوئے ہیں، اتنے فین ملے، انہاں اتنی خدمت کیتی کہ خیالی پلاؤ کھلائی کھلائی تے انہاں جناب اساں کی رجائی اوڑیا۔ ہاں، کافی رجایا۔ فین لبھے سو یار۔ او چڑوئی، چڑوئی نے کتھوں فین لبھن سو، چھکی چھکی ہوٹلاں وی کھڑنے جڑے۔ یہ گل ہے، انڈے وی کھوالنے ہونے۔ اچھا، یہ کیا؟ ہیلو، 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 ہیلو۔ اے خان صاحب سیانے، نال آپو کھانے وی ہے تے نال لوکاں کی وی کھوالنے۔ گڈ ہوئی گیا۔ ہاں، دو ہور آئے، دو ہور آئے۔ یہ اس نا مطلب کم ٹھیک ہے۔ ایک ریڈیس۔ بہت اچھا موسم ہے۔ موسم نہیں، کم نہیں پوچھیا۔ کم بہت خراب ہے یار۔ موسم اچھا ہے تو کم خراب ہے۔ تو پولیس والے نے لیا یار، 2000 روپے جرمانہ دیا یار۔ کس نے؟ پولیس والا۔ کیوں؟ چلان اس کا بھی ہوتا ہے؟ ہاں یار، اس کا۔ اوہو، بڑے بڑے چلان تساں سنے ہوسن، لیکن ریڑھی نا چلان 2000 روپیہ پہلی باری سنیا ہے۔ بابا جی، میرپور۔ آنڈے گرم آنڈے، تازے آنڈے۔ میرپور نے آنڈے۔ میرپور نے آنڈے۔ گڈ ہوئی گیا۔ پئی گئی ہے اتھا رش، نکلی جل ویلے نال۔ اسے مارے میں گڈی نہ گھننا۔ آ تکی، تکی، تکی۔ گڈ ہوئی گیا۔ گڈی گھندی، نکلی جلو، نکلی جلو۔ او منصور اتھا ہی رہی گیا۔ او منصور پھر پیچھے رہی گیا۔ او آئی جا منصور۔ مسے مسے اس کی دسی سی طریقہ کراس کرنے نا روڈ۔ اے بھائی ہوراں نال سپورٹ کیتی، نہیں تے اے مشکل ہی سی اس نی۔ او پاس سامنے جناب کھاڈی، تے اے سامنے اساں اپنی جناب گڈی کھلائی ہوئی ہے۔ منصور تک کے، تک کے، تک کے، تک کے۔ ایک تاں اج اساں کی روڈ کراس کرنے کرنے اتنا ٹائم لگنا، گھڑی رار تے گھڑی پار، گھڑی باہروں باہر۔ گڈ ہوئی گیا۔